أزولا سوفيس ون سوفيس كنت غير تدويلت نون تدويلت ميكروفير كربوس انا سنعيود سنقل كان ميكروفير صوت يلي باش نقيم كان الدومينا دي سلن ون وديرني ماشي حاجه غاف تربعة لاجيسكا نسوي تسوي مرة في دربويا نظام نسوي في تلغوغات مورت الجزائر نساوي ولا في لاكوب دو موند ونسجل احريشين ولا اثيدنا وثيدناوي ليسونسيال ادا خبار وذاد نقيم يدون دونك سي افيك بليزير يدقي معاك يدون وزرا انا وقيلا تروح لا كونيكسيون ديجا وقبل اذا نبدو كان وقبل نبدو تدويل تاكيني سواح 4 دقائق تروح تريسيتي ذاكي ذي تلمست التمدين انتزوزو نرجع لحد ربي ثوغال داكا تورا تزمر يعني هذا تروح تزمر اتسوقم تروح تريسيتي ما تروح تريسيتي سورفوتا يزمر حال دنوغال يزمر حال دون تغال دونك اقلق يدون السكين ليفينمون بوسكيني هاكا تزرام تم زواروث اي عنا اللاجيس كان زلفاني داين يمس فهم لا تنمات لاجيس كان لا ديريكسيون لاجيس كان دونك هذه يروح و دي الوقت اني ضغا يمس فهم يعني لا ديريكسيون لاجيس كان تفاد وين اراثي رومبلاسين دونك فوالا رومبلاسيت يوسف بوزيدي دونك هو كاين اذ ليفينمون ماجور داكيني غاف لاجياسكا ما ذا النظام ذي في لغات مرث الجزائر تولم لو بون سكور اذا رياليزي السطيف زات لو اسمان الوقت ديال لو اسمان تزمر هذا تكشم dans une petite crise نضمع وتكشمال dans une grande crise quand même ترفع تمورث تقديم سورار شحال السنين تفد سيكين ذوك فنو الفوتبول تمورث الجزائر نضمع أدف أفريدينس الساكنين دونك لاجيس كان اكاد تواليم ذي تصور كينين يدفكان تايوان لاجيس كان ماس بوزيدين ذاين الي اونجاجين ذي لاجيس كان باش ادي فد غير تربعات باش ادي رومبلاسين الزلفاني داين يروح فان كريسالن يمهات هذا يروح للجولف عند ديوفا وينسى امكان اغرم ميسدينا كل يوم ليسونسيال نضمع كل شي فران اكني وثان غير لا جيسكا كوزلفاني نتمنى بون شونس الزلفاني ونتمنى سورتو بون شونس ديرني اي دونك يوسف بوزيدين راديو غالن غال لاجياسكا كان تزرام يعدى ديجا دي لاجياسكا يعدى دوك سكواس 2017 2018 الدرنيا تريماستر لا سيزون 2017 2018 عندها كان تزرام يداد لاجياسكا اميد لا فينال لا كوب دالجيري ومن بعد يعني يصوت يلا فقرو لاجيسكا يميت يصوت وتغلارا دونك يخدم من بون طرافاي شفا ناس لي سوبورتور لاجيسكا غاف القديشه كيني هادي كان يوسف بوزيدي ساعة 63 سكواس العمريس يلول 19 يوليو
جويي 57 ذي الجزائر ثمنات دونك اطاس تربويا يغور يورار ماشي يورار سورفتيين يغور يقدش دي برج بارانيج يقدش دي النهد سورتو اطاس يقدش النهد ذا شو سي دي بيريود كورتي يقدش دي الأولمبيك الميديان دي لو موب دي شلف دي روليزان دي سكيكدان دي لا جي اس كان دي بلعباس يقلى روليزان اون 2018 كي كان فوالا دونك اطاس يتوسن بوزيدي خاص يعني يتوسن بصح طلال اطاس دي القديشينس سي دي بيريود كورت يتوقع ما سكواس مطاس سكواس النص فوالا دونك فوالا بوزيدي نتمنى ياس هذه ينجح وتربح لا جي اس كايس هذه يربح وتربح لا جي اس كايس ايمن هذه فد غير تربحت يحملون لي سوبورتور لا جي اس كا كنت تصرم الماتش نول يظلين ويجلس فرحان مليح لي سوبورتور لا جي اس كا خاصة كيني ايسي كي تبدا تيلوغان مي اطاس بويد ويفغانا رايا كيني وكوكران يتاكرا اثانيهم اون 24 اور l'ancien entraîneur يروح اون 24 اور يقلد ان اوتر entraîneur زين il est engagé يخدم لا جي اس كا دونك دواكيني اردنا وين غاف لا جي اس كا مانوال درتي لغوغان تمورت الجزائر ناو قبلتي لغوغان دناوي غافو سميط سوالي ميد رسيها تريكون خاطر دا سميط وحس غاس دا سميط يعني غير برام دا سميط ويكاتو فور ذي ثميوين علين يوث ودفل بضنت كرا غنتصور دنبوين ذي فيسبوك إذا أثنتي دوالي مكاكين ذي ثمن يفرحونن لكل تيرور دان أكد سواليم ذاكيني يوثولا ذا فل كل تيرور دان أكد صزرم يصبحت غافر علين 1750 المترات ويزكاد ومكان كيني سول لا إرنكاز يتساوين قريب فرحونن أرمان تسمى النبويرة دونك ذيك تصور إيدي فغن ثمدي ثاكيني يدينا بلي يوث ودفل دوك فريدا كينين وذي يتسوين فريدا كينين إلا أتحذرني منسن إلي ليس كان بلوكاج بتاتر بيسك دا سميض مليح ذاك يتيزوزو كتوفور ودا سميض ونديني دا سميض فوالا نتكمل ما تفهم ومن بعد هذا دراوي كان شطوح يسلن النظام سورتو في الغوغا قمصة إذنا أكد ولم لي رجلتان بوساكيني بوس الحد لن تد 4 مليليين نظن يظل لن تد 4 الساكين 4 مليليين أي فوكن أكان إيد سواليم ذاكينين دونك les résultats بوساكيني دونك l'Olympique de Mdia أكل لا جي اس ثورة خدمت تربح لا جي اس ثورة ذي المدية يونيس وين غير ولاش انسي ماكرا تربح تنشلف 3 يسوين غرسين لو اس بيسكرا تربح دكوكاليس الزات لا جي اس ام سكيكدا يونيس وين غير ولاش مد لو اسما تخسر اون ديفيت لي ديرنيير مينوت قرح ثيثا بول لو اسما سيني يسويين غير ولاش الزات نص طيف فوالا دونك سي لو في ماركون لا جورني سورتو لا جي اس ثورة يدير بحنا ذي المدية وكد لونطونت دو سيتيف يدير بحن ذي الجزائر ثمناث ذي عمر حمادين ذي الجزائر ثمناث الزات لو اسما قرحت لو اسما كنت تظلم بالميكان يث خسر لا سوبر كوب ايا كيني
يزمر الحال اسيدي كرا يغفلان من والد غير يظلي غاد نولي لي ريزولطا كينين هكذا كينين يظلي بس الحد دونك يظلي ماشي بس الحد السلفتيين يظلي بس الجمعة دونك اس الجمعة ذا كاينين ثلا اون بتيت ايرور يظلي بس الجمعة السلفتيين إلا اتركتيفيغ دونك فوندرودي يظلي فوندرودي اتونسيون باسكو هذا تسفيني لي فيديو مرة إلا اتيد دوخما اتيد ريكتيفيا فوالا سي ريكتيفيي فوالا دونك يظلي لا ليغ اون فوندرودي يظلي دونك لا سي اكد وداد تلمسان تخدم ولا شار ولاش جي اس كا اكد بورت باراج خدمت ولا شار ولاش النهد اكد المولودية نواران يون غير يون مذ روليزان اكد باك خدمت يون غير يون فوالا دوكينين دونك ليسونسيال دو تيلغو غايا كينين هكا يتفداكا تبان بلي السطيف تجهد مليح تبان السطيف تجهد مليح هاك نديرني يتبان ولا لاجياس الصورة تباند ولاد نسات تسعة تاويل بيش تربح ذي المدية سي ان بون سكور بور ان ديبيو فوالا دونك وديرني ماغران 3 بوت ا 2 نسات كل شلف 5 buts dans un match, c'est plaisant, c'est un très bon match avec un résultat pareil. ذي العليث ما ذي ثماس بسكرة تضمن لي 3 بوينس ذوق خميس وتجارة أبعاد هذا سيوين لا جي اس ام سكيكدا وتسجارة هذا تساوين لي بوان دونك فوالا دواكينين إذا ليسونسيال نبغى ثيدنا وين ساكينين دونك هذا تعاود هذا دينيغ دونك يوسف بوزيدين ذس الغماي أجديد لا جي اس كا دوك مكان انزل فاني اثن سي رابيد كلار انات يرومبلاسين الزلفاني اي خطر الزلفاني ويروح على بور ادنيني كان ثين العقل المعقول ويروح على باسكو سا اون انكومبيتونس كيلكونك نا سي الديبي دو شامبيونا نيمبورت كو يفدير يروح على خطر يسا ان بروبليم ادمينستراتيف il ne peut pas être qualifié ويزمر هذه قمي البون دو توش دونك سي اماكن ذا عكوير الى جي اس كا ذا عكوير الى جي اس كا سي التصيفي دينان بلي سي اناكسبتابل لا جي اس كا ان كرون كلوب كوم لا جي اس كا لونترينور ينس تيتفيلمين ذي لي تريبون ردي تعقيضنا ردي تسكلي ديريكتيف غير والنار باش ادورارن سي با كونفونابل دونك اسنيني مسز الفانين بون شونس مسيو الفانين on vous souhaite bonne chance ان شاء الله تربحوا اندر ثرض فاندي سلن الا ومكان يتراجون باش هذا يروح هذه يخدم دينا هذه يقدش دينا نتمنى ياس هذا يربح فوالا دويكينين إذا سال ليسونسيال فهذا دنوين دنوال ديغني المولو ديال الجزائر تخدم من طريب مونافير دبوينات ذي لو بناء عندها اي دبوين الزات تبوي د ماتش نول انا دي البناء عندها نغاون تبويد لو ريزولتا كيني الزات لي بوفل دو بورغو نعم كيسنقارن فوالا مازال الناس انت الجاده دنفك هذا كي دانينا سي مالورو شاك فوا يخدم هكا واش بدا ربي موموح وغيسوال راه كاكي اما راه نفذو ليميسيون سيل فو بلي وتسوال راه اما نفذا دنهكي كويس دناوي يسالنا ومن بعد سولت سي كوم سا ينهضر دونك نغاو المولود ديال الجزائر تخدم من بون افير ازكا هذا تورار دونك سي لا ليغ دي شامبيون ازكا اتورار
تورار السيربي يعني le deuxième donc le deuxième club engagé en Ligue des Champions نتسا اليورار أزكان لو سيربي اليورار داكيني كونتر يوث تربعت ليبيا مخار النصر تقولنا من 5 جويي تورا تزمرم هذا تشيولم نودي سوال نقبل مثل بغينا تصرجوض ايمن فكاد لو سينال معليش اصوات غورون ما تبغام هذا تشيولم. الو الو الزولا موح وخدم راكني هو السوال راه طونكون في دارا ونفتح ماشي اللي كاينك دي ساولا وي ماشي كاش ماشي اللي كاين دابا مثل كيفاش مثل كيفاش دي ساولا روحي انا السلامة كموح معليش ولا النمرو يشبه ضربي شتي دي سولا فوالا ماشي اللي كاينها خلاص معليش ماشي كدامبو Et parce que ça nous perturbe شوية ونفوكال l'information ça nous perturbe un petit peu voilà. كيفاش ثنا تكون دي ساولا ساولا با خلاص اصوض ورك تجي تبغي تديني ضموح افايا كي ديطران تم زوالو تما زمرضا غادي كومونتي تيلغوغا توالد لي ريزولتا داشي توالد ديكسن داشي توالد يعني لو ريكروتمون بوزي دي رومبلاس زلفاني داشي توالي الريزولتا كاينين نص طيف كود لو اسما باسكو هي سيتي فوق لو اسما سنة تربويا ولا الماتش ولا الماتش داش راه غادي سي كولون ديكيب ستافني تعجبني مليح ستافني سكوس تاع الدرت توالي اثن ايكيب جون مي جهدنا سكوسا قدامو وي اديني الحاجه سكوساكي ليسما شغل مازالو فانا راه ما نسن ما دوغا ليسما ملي كتوالي كيني وي دان الصوراني تجهد دمو الاخ بنادم هذه ولا الضارس يصورني تجهد وي وثلا لمسيو ندم واحد راني تيحقن مدت لها لمسيو ولا ثن وي نورمالمون دوزيام جورني نروح الغرسن وي ابسوليومون وجهدنا الدمو الحمد لله كلشي مبروك فلان بوزيدي شيخ بوزيدي يساد وي ان شاء الله نربح فلاس 2018 نحر بليده ضرباني ذاك فول نخسركم بدرجيري داين معليش مي ان مون طرافاي يحمل لي جون وي مي ست فاميل ان شاء الله نربح فلاس تونسيني ان شاء الله زرفاني هذه في مانيس يسار الدبلوم ان شاء الله هذه في مانيس ندير يروح اش هاد لي ابسوليومون لي سوات بون شونس نقول حوايج اونطرينو دامو اي قيمه ديال بونتوش الحوايج دامو نهضر لك دي جوار سيني فيك حاجه الى الحوايج ولا لي تريبي ابسوليومون وبليجي ماشي الحاجه تورا سي نعطيك الصحه انا مازال دامو كوب درجي شامبيون هذا البريمي ماتشيف هذا مازال كوب دافريك شغل الحوايج يولدي بون ابسوليومون بصح وي بلاد كلشي مبروك فلانا ان شاء الله نربح فوق فوراك ان شاء الله وي ان شاء الله تكرجيسك ان شاء الله ريزولتا مولوديه دامو خمر ان كرون ريزولتا مي ليكيب نتجهد دار دامو خمر انا امد جهد دار ليكيبني والله صح امك تجهد شغل كنت تلعب المولوديه درجي ليكيب ني دويت تلعب ولا ليكيب كوب دافريكا كنت تلعب ليكيب ني تجهد دارها وي ليسونسيال ريزولطات لها نايف مورثنا نكون نحمل جيسكا نحملوك ثموت ليسونسيال العالم الجزائر لها ليسونسيال كان سيبورتي ابسوليومون بس قناه واحد سيبورتي كان جياسكا تسيبورتي راه مولودي انا كيحملها جياسكا مي سير بينا مولودي ليسونسيال العالم الجزائر ابسوليومون هذا هو العالي ان شاء الله تجن بوزيتاد ان شاء الله بوزيتاد محات الجنة يخدم
وي يحمل لي جون، يتربى، ديسيبليني، ان شاء الله تجي باك سقساه في كما لعب تسلم نمو يروح ديميسيونا. نو خاطر زوج سنسلالة ثكيني الى انا كنت سقسايرا رد فين يدرم بويا باسكو سقسيه كيني انا قدام موح وخدمو تركاكي خطي. لا خاطي لا السقسايرا هذا تفكر يروح ونزرانا تيشكي نزراك راه تيدنا وين تيلكومون السقسايرا اكيد السقسايرا الناس من بعد تفكروا يرومرنا لا لا ويذا نول في سن خدم يسن سوق يسن موح سعيد انا فيرتيسمون فوالا يفو با فير هكاكي. لا فوالا تنميرتي صح هيا بسلامة. ليسونسيال ان شاء الله نربح فلوس في الشيخ بوزيدي. بون سواري ان شاء الله هيا بسلامة. كرهان لي ميثود هكينيا اكيد تستقسيهم بعد هذا ديفكين فوس انفورماسيون يون انا نتيد بليزيور فوا انا ونخدم هكاكي نكو خدم هكاكي جو نبيرمي با يون هذا يروح هذا ديني اكيد تستقسي هذا موح من بعد ديفكي سلي غايا صافي دير تفكير لا رومور نكو تيكي انا لي رومور فوالا جو رامين لانفورماسيون ما الا كرا غاتيدناوي ما الا دون بارا يا ريا كومونتي فلاس نكومونتي فين ودنبان فوالا نتكمل ما تبغى ماذا تسولم فوالا اخلاق يدون. الو غنودي سوالا لا سلامة مهدي سيدي عيسى الزلف اللون. لا سلامك مهدي صافا اقلع على باس الصميط الحمد لله. لا سلامة سي بوصميط يدي بوين لهوا نا اغفور يدي بوين امان رايشنا رايشارنا باراج ان شاء الله باراج غادي يسر بين امان فوالا ان شاء الله يا ربي اسوق سمر ان شاء الله ان شاء الله. أمي كذاش غادي نضاف في l'actualité كيني بس. Bon, revenons à la première journée du championnat. On a vu quelques matchs. Il y a des équipes qui se viennent الحوايج بالليل هانت. Oui. Maintenant, la JSK, étant donné que la première équipe, ils diront les entraînements et tout, les entraînements dans des conditions bien. On attendait quelque chose de mieux. On n'a rien vu. Dommage. Oui. C'était une équipe à côté dans tous les domaines. Oui. Ce qui concerne la nomination de Bouzidi, ça m'a vraiment étonné. Je ne suis pas optimiste avec Dinatif Scan. Wallah, ça m'a étonné. Avec Dinatif Bouzidi, il est connu être joué les maintien les équipes. Palmarès Ninis, il y a les équipes qui sont bonnes. Nous connaissons pas les Houaj. Wallah. On attendait mieux. Wallah, monsieur. Parce que le Canada, la dernière fois qu'il était viré de la JSK, à toi lire les déclarations du président, il y en a la vidéo mazalite sur YouTube. Wallah. J'ai rien compris. Pour une direction, il dit non, au bout de 3 ans, on va dominer le championnat. Non, c'est pas Kagir. La nouvelle direction, il y a son 7e entraîneur. C'est trop. انقص لا ستابيليتي ذاك اوكين ستابيليتي داك السنعاود ثوايض تساوير والو يركض موق لونطونت كي مانتوني الكوكي ça commence à donner des fruits avec un groupe de jeunes mais c'est un plaisir de les voir jouer كوني جي اسكوز مرات تبع الماتش دي تيليفزيون pendant 15 minutes الله يمكن يدينا صح je suis écuré donc je suis pas optimiste. Ce qui dit là, je suis pas optimiste. Wallah. Ouais, je regarde si Holland. Voilà, je suis pas optimiste dans ma side. Dommage. Balak Yura Yaraki kan intervient chaque année. On n'a rien vu là, dommage. Toi, le Ahli Rli, il la 9e Champions League. Qu'on imagine, nous n'avons même pas une équipe. Wallah, dommage, je suis pessimiste là.
جاك لهنا تجاوي هذا الشيء ولا تنميرتي كما هدي ميرسي فبا يطرقوا جاك لهنا تنميرتي ميرسي بوكو هيا بالسلامة ميرسي au plaisir Mahdi il est pessimiste mais معليش il y a de tout il y a du pessimisme il y a de l'optimisme voilà on essaye de maintenir de toute façon pessimiste ou optimiste obligé de نعيش تسويعين أكيني أصوات غرون ما تفهم هذا السيولم أقلاغ الذكيني سريد ما تفهم هذا السيولم أدوم أول ويذكرون الو نودي سوالا أزول بونجور نودي سوالا وي كي نسلا غنودي وي الو فوالا سوالا دوك بعد الو الزول العسلامة ربح صباح الله يسلمك تقضي دامي ولا غني اسمك دينا اخلاقين فوالا رامي صبا يشتي صبا ناك صور عيد دراش نقصر في المشاهد تسني يدري ان اذا قبايدين شغل يقدر حون استبدل الجاريه وي الور اتنتفق كاينين شاك دينا امك اتنتفقيه يبدل شغل اتنتفق معنا ولا اشارات ديني بنادم عمي نورمالمون تسغمي راه ما يبدا الشامبيون Oui. L'entraîneur, ce n'est pas pour tirer sur le famille. Depuis l'année passée, n'a pas été qualifié parce que c'est la licence CAF-A. Oui. Alors, on est parti pour une période de doute, une période de mauvais résultats. Donc, il faut s'attendre à ça. Ah oui. Parce que والله روح ما كاين مش ولا تسمس Bouzidi bon il a entraîné la GSK, il a permis de la maintenir en première division d'un فقد الشفير بكل وي من بعد يروح اسكواس نغاماينا برينا ديوغال صافي ندور كندين صدير وهم غير مي يروح زلفاني باسكو سيتي با مي يروح باسكو دايني كراقن ماشي باسكو تيري فيك الدنيا مي باسكو ولاش لا سوليسيون وي فوالا مي ابري بوركوا لا بريسيبيتاسيون دين تكسر نوطرنا هذا هو الوايض يمسومبل سي بريسيبيتي صدير ناطر من داستاكي باش تحبس الزلفاني ومام زلفان تحبس الدواء نونطرينور بون ينسني مرة نسني بوزيد إذا خدام بينات يا شغل يروح حامين باش تدمض صدق يكس زلفاني مارن يقول لونطرينور مارن غارة اسك سارف لي شي اسك سي بريباري شحال هاكي دونك يشبه ربي ماشي يخدم المدن وي صدق سوز في لا سوليسيون لونطرينور تفقد الوقت لا سيتياسيون دو الحاجه اين اذا قد بريمي اذا قد بوزيدي مي تصديون دو ماشي الجورمان وي يشبه بس يا اون سارتين بانيك après tout ça va installer un doute psychologique chez tout le monde, que ce soit chez les dirigeants, que ce soit
chez les Oui, joueurs, que ce soit chez les supporters. Donc, je le souhaite pas. نحمل لا جي اس كا دايقين سامكيت نقار مي oui, والله راه وراه الماتش كيك سيكونس الماتش السطيف oui, كونتر لويسما oui, فريمون تولد كوميم نولد دي فوتبول نولد دي بوت مي يظلي لا جي اس كا يافي اوكان تيرو بوت حاشا لاكسوني oui, مقشش سميس بن سي لا سول اكسيون يقلال كوم اكسيون oui, c'est-à-dire action c'est le seul tir au but يقلال donc oui, pendant 90 minutes والله ce n'est pas pour être pessimiste mais c'est la réalité زعما نلعب pendant 2 jours ما ماركات voilà. هذا كي ولا دونك بوركوا تكسر لونترينور اسا صديق دوك اذا قولش تاكي مي تكسر لونترينور اسا كدا وضع لونترينور الجرمام وزري غرام وتولا غارا ستون ساج ديسيزيون وتولا غارا ستون ديسيزيون ريفليشي ابري تفكر بالصراحة هذا شا دايرة دنينيت ولا بون دون بار ربي سبحانه قرا ربي سبحانه قرا يقنواني قرا شغل نظام ماشي دنينين بصح ايه محسوب تورا وبغرض عطراوه مثلا كيضحكوا يوت ماشي وبغرض عطراوه ما يضحكوا صدق يضحكوا يوت مشاهد متعطل لا مرت باس يون لا فواتور اي ضد ديمارر باس يون الالكتريسات هي ضد ديمارر لا فواتور من بعد مشاكل السوديه كنت جبنا راه لي جا سيتي با بروفيسيونيل شغل اللي يخدم مي تكفى ناس شحال نايده شحال خلصات ناس جيسبر هذه في الشغل كي ويقنا يا راه يعني ما يبغى ربي غادي طاف اش كاين كرا الصباح وتغلب وتقعد تشال وغادي نروح لغوص ناس ودي ربي يوهي ماشي قارن كي جو موكيب با دي مارور جو موكيب دو طرشوس ولا ما كاين شي ما الا واش تصنف انك روح غدوايض الناس ولا يكون هذا اللي غدوايض عندنا وايض فوالا وليات تلقاط الوقت صح فوالا معليش تورا هكا غادي يضران هكا فكاد شي ولا مي ولا اوني بارتي دار بور ان باريود دو خاطر لو بروشين ماتش كونتر لو ام سي او وي سي سور كون فا بيردر ابري سي الدوت كي فا سانستالي ان شاء الله خاطر ان شاء الله ان شاء الله كونترا يكون غانيي ماشي داش كنتمني طونافي قدام واحد اش رايك نسال باسكو نحمل لا جي اس كان نبغي هاني لا جي اس كان ماشي مي عين لا فاهم وي لو ام سي او كمان اما لو ام سي او اما الصيف اما الصوره اما سي دي زيكيب ولا ما نسلكوا لي هضره هذا ديال باسني دي ريان دي تو مي دي سور تيران توالي ليفولوسيون في الله سطيفاس كوساد زعما يدير يكون يحبس على الشامبيون ديال هنايا ولا الشامبيون بس كوسا كمل الطرافاي فوالا ابسوليومون ايزون كونتينيي سور اوكي لا لونسي يعطيك الصحه ميرسي هيا سلامه أصوات غرون ما تفهم هذا دوي والو يكون وين أقلق ذاكيني أنقم واحد ساعة يدون أنوليث ولا ساكينين تقوم ودي كان ينقص لا كونيكسيون تعرى مي كومام أقلق ذاكيني أزول ودي السوالن أزول الدموع لا السلامة زول فلاك صافا صافا الحمد لله نودي السوالن نودي السوالن حكيم سيباري حكيم لا سلامك يا حكيم صافا الله يسلمك صافا الحمد لله صافا الدموع صافا اخلاق اون سمانتيان فوالا داش راه غيديني في لاكتواليتي بو ساكيني لاكتواليتي سو طري كونطون ملي رحت للفاني وي moi je vais te dire pourquoi. Parce que hier, voilà le match, là j'ai vu la deuxième mi-temps. Oui. Il y a aucun jeu, il y a rien du tout. Ça veut dire machin les joueurs. Moi je critique pas les joueurs.
Oui. J'ai fait l'analyse. Oui. C'est une tactique d'entraîneur. Il n'a rien proposé. Déjà, la première des choses, il fallait qu'il va partir, ça fait longtemps. Oui. Parce qu'avec le confinement, la GSK a fait les préparations, n'est pas là. Normalement, Zina, avec l'esprit sportif, voilà, الشغل كي دينا في تونس نكونوا رانا نوطرينور ذاكيا. Oui. معليش. Absolument. Bon, Ekshmed, il a fait la préparation, voilà, la moitié de la préparation. Oui. Mais il ce que j'ai vu, la GSK, jamais fait Zara, c'est quoi, c'est mieux. La GSK, il n'y a aucun tir, il n'y a rien, ou le chèque. Il n'y a pas d'occasion du tout. Il n'y a pas d'occasion. Il n'y a pas d'occasion. Oui. Il n'y a pas d'occasion. Mais voilà, Zaïd, il y a une les joueurs, l'entraîneur, la GSK, finale Coupe d'Algérie contre Colomb 86. Bon, c'est différent. Oui. Le Col, ils ont joué 90 minutes, la 20 spécialement pour les pénalités dans le championnat. Ils se mettent la Coupe. Oui. Mais il y a des jeux, les gilets, tu tapes par tous les moyens, tu donnes. Ça veut dire que c'est l'entraîneur qui donne. في اللي ولا الماتش كي كونتر برج براريج ايفن لاعب الفير كونتر اتاك تيا ميلواميك نعم واش وانا الفير جاس كذا شو باس حنا ما تلمست هذا روحا يزاري مام با هذا عرفنا دروات غوش مي il faut trouver un moyen, il faut parler avec les joueurs, trouver un moyen, un joueur individuel, كديروا بينالتي كيشم كد لوان سي سا الفوتبول. Absolument. Mais ولاش دونك j'ai compris le problème d'entraîneur. J'ai jamais, j'ai jamais parlé sur lui, j'ai jamais critiqué. Mais c'est une question d'entraîneur. Le choix des joueurs et le choix de la tactique de jeu. Voilà. Bouzidé, c'est un bon entraîneur. Et c'est le cas déjà à la relégation. Oui. C'est un très bon entraîneur. Il a Inch'Allah, il va changer le système de jeu de la GSK. Voilà, il va avancer. Inch'Allah, voilà. Absolument. Et voilà, Eh bien, Inch'Allah. Inch'Allah, c'est ce qu'on fait. Inch'Allah. Merci Hakim, merci beaucoup. Merci Midi Karidna. Dalia. Aya, Slama. Bonsoir. Au plaisir, bonsoir. Salut, Dama. فوالا نكمل ادينا كان بور ايناث لو توب شات شحال كاينين يبلوكيا لو توب شات ني با روديفوزي ومن بعد اكون نتفاهمها مكيس نخدم ازول وي ازول لا سلامة نودي سوالا الو دي ياسين قلباري دي ياسين ديال باري لا سلامك يا ياسين قلباري وي لا سلامك يا ياسين صافا الله يسلمك صافا الحمد لله دامو حنا دي كونسيرن السير بوزيديان وي با اونيتمون باسكو سي لير داكو دي ساولان قال فيما نيكارو ميكروينك قال فيما نيكارو قالوا فارو ميكروينك وكن نسلارا مليح قالوا فيهم ارو ميكروينك وكن نسلارا مليح هكا سميو فوالا هكا سميو فوالا اي هناك بارابور بوزيدي كمان سي نسميت لونتينور يسعى الحراره يسعى لا فولونتي سي سا سكون شيرش باسكو زلفاني بون سي فري كان ناند العالي سي تو سا مي مالوروزمون واحد لي بروبليم يسعى مي ميم افيك سا يعني دي بينا لك ميم لاني دانيا نزرا يعني ولاش هكا بزاف الحوايج مي ما سكي مانكيت الدموح سي با الفات كي بوزيدينا ما سكي مانكيت اجوردي سي ليكيب المام ولاش ليفيكتيف اللي فرج على الماتش غير الماتش نيا واحد البرج مي ولاش ونزرا دايور كدموح باش يدينا باسكو ماشي على لا تيزرا باسكو البرج تلعب سلفان لكن واسيني جياسكا فرحان لعبن بيان مي فينالمون سيتي با سا سيتي ليكيب اناتونت اي با فرونشمون داموح ابار بن شايره يخمنا شويه بن شريف قلاندي هنا حمرون وزري غيركم يلعب الديس ناو اندلاس دوك كيس كيما كيتا داموح سي ليكيب تو لا بوزيديان اوكي باسكو اتونسيون باسكو لما نهضر في لانيا سميت سوفي جياسكا
ben, il y a quand même des bons joueurs. Il y a Ardouane, il y a quand même des bons joueurs. Mais Asgouassa ou lèche Asgouassa, bon, Millal, c'est vrai, oui, les joueurs et tout ça, mais bon, et Karak, mais malheureusement, il y a des mois, on s'arrête là. On s'arrête là. On s'arrête là. Mais comment on s'arrête là? Voilà. Mais en tout cas, sur le Bouzida d'Amour, je pense, moi je pense, à l'occasion, il y a l'insigne, la facaille, à l'occasion, au moins, garder, par exemple, garder le royaume indien, et se mettre à me saouder, à me jouer les rochs, je pense que Bouzidi, c'est mal, mais que d'Amour, là, il y a un il a recrutement, je ne sais pas. Ils n'ont pas étudié, après, parce que c'est des, on doit des lois, alors c'est le Fanny ou une Bouzidien précipité. Moi je pense pas, je pense quand même c'est planifié parce que même Jamal Minad d'avant, طلعت هضند Minad وقبل bon Abdeslam il préparé déjà. C'est ça le travail voilà, c'est bien. Moi je trouve que au contraire c'est bien. Mais ils ont quand même l'esprit de prévoir et tout ça. Mais malheureusement, il y a d'amour de l'équipe. Bah, j'espère que le mercato se donne, mais bon, d'ici là, déjà, j'espère que voilà. Mais j'espère que voilà, il y a au moins 5-3 joueurs. Là, il y a en plus, Zaman la Coupe d'Afrique, mais c'est l'équipe qui a qui est d'amour. Oui. Inch'Allah, tu souffres bien, khair d'ailleurs. Inch'Allah, c'est ce qu'on souhaite. Inch'Allah, mais en tout cas, il faut pas perdre l'espoir. Voilà, mais Bouzidi, c'est quelqu'un quand même, et voilà, il s'arrête Kharani, il s'arrête et voilà, c'est ça le plus important. Mais d'abord, vous allez parce que vous poser la question, parce que vous allez mais la morale de dire qu'il me dit c'est khatir. نعم. الو. Ah oui, d'abord, ناخذ مراد كعروف مدينة ناديرو. وزري غانا مازال تاكيني نبوالا فلاس نبويدا ساكيني غاف دونك يوسف بوزيدي غيديك شمن ومن بعد الحوايج هكا نهضر فلاس نتم بعد انوالي اون فونكسيون بوين ديسفان pour le moment زرارة normalement il est toujours en place. parce que c'est quelqu'un de bien, c'est quelqu'un et le club, Inch'Allah, j'espère qu'ils vont faire quelque chose ensemble. Absolument. Inch'Allah. En tout cas, ils connaissent bien. Voilà, la logique qu'ils ont menée. Bon, Inch'Allah, bien sûr. Inch'Allah, et voilà. En tout cas, Barakallah, c'est la première fois. J'espère que ce ne sera pas la dernière fois parce qu'il y a du mal à qui est fort. Mais en tout cas, qui me l'a caillé, l'émission là, elle est, ça c'est bien. Je t'encourage en tout cas. Merci beaucoup pour les encouragements, pour la participation. Merci beaucoup d'amour. Allez, bon courage à toute l'équipe. Merci beaucoup. تنميرث الساكنين كتوالي لودونس ثولي سواطاس 296 كان اون لين صافي بليزير سا مونكوراج هذا القيمه يدون ونيتيني صح باسكو جو فو با ديسوفوار مالوالي ان بيبليك aussi fort 301 تورا كان يدلم يدنا ذا شو كان اونضل فايوت الحاجه وتسوي ترى فير دي سوجي بوليميك يزمرن ذا يتخلقن يغفلان دونك نهضر ستين العقل نهضر تمثال يعني لو فوتبول اداء نهضر تمثال يعني لاجيسكا باش تنعاون تزرزات ماشي باش نصادل لي ديريجوينس نا الستاب تكنيكينس نا ماشي دوا كي شغلنا نكوني من ولا كرا يخلقن دي تربعات اتيدنيني ستين العقل سون بليسي سون دينيغري دونك دوا كيني اكاكي ليميسيون غتقيم مولاش يصعب ميم في اللي باش نكمل ليميسيون الزول نودي سوالا الزول هذا هو ديريت لا كونيكسيون نا تدي سيولو بعض ça nous pose problème كاكيا voilà soit ندي سيوليون juste après سيد سيولن نا لا كونيكسيون ينس elle ne passe pas bien donc ومن بعد ça bloque ويا سوالنا راه. Voilà, c'est Karim et Dissawalen, mais la connexion, elle est déconnectée. Voilà. أصوات غرون أنواع وكيني ذهب النور وقيلا الزول. ألو. الزول دموح. لا سلام كان يوام. صافا دموح. صافا أنواع وكشينا غير ديسميك.
عبد النور انسى تسوى الله عبد النور سي الجزائر بلا سلام عليك عبد النور فوالا شحال جاك الدموع اخواني شواد غنجاك لا يشجع ما كي تقول دون فورس صافي بليزير خاطر سليت تادويت العرس الغاس وروطا توالي على كل حال اين النمبر دو فيو دو لا فيديو يتبين بلي توالي انت صافي توالين مي هكا نحمل ذي مرة ديلي ما كيدنا صافي بليزير سا نو بيرمي دو كونتينيي فوالا يعطيك الصحة فاين تخدم دروك اللي توجور نقراك يعطيك الصحة حاجة عادي ميرسي بوكو فوالا ماك تا شرا غيديني هسا كاين لادو جديد يساد بوزيدي سنا خام وي ابسوليومون نكون اذا ندم واحد سيبورتور تيكون نسكشمي منا تيكون نهضر في منا نسكشمي منا ديزا خارا انا نخدم الشغل نزراني التسويق كويدي كذا بوينتيد ونقرا يقرا ساكي استخرج واكي بوينتيد ثم يقرا كان يقرا كان زعما انت ماشي لا انا خاطر ساكي باش تكسر كان يوم هكا كان حاجه ماشي حاجه سهله لا لي كونديسيون تصل شويه قال لنا نظام سي دي كونترا القصارات سي دي ريسك دو سانكسيون وانا عليه وخر كان ماكش موكاز داخل اللي دي بلا ماكش موكا اللي ديتاي صافي انه زران من تفاد وانا خير وين السنن ما دعنا تزنت تساوين دعنا ونو السنار دعنا شحال وقت سي داخل وكيسنا خمس دموع حيزراش فيه لا يسن لي جورنا الجزائر امشي لحون يسن كلش ابسوليومون هذا ولا يرنا كان شويه دموع كثير يوسي هي لنا لي جوار دي مزيان تيس حمدين مزيان ان شاء الله il va réussir كنا عاونات نعاون كل ساعه جياس كنعاون جياسكا وتحويس راه في ربعني الله شحال قراك زهدر هاكي كنت ويا راك صفاش الخدام ما تلعبك نزاق ونلعب راه هذه ساده ربي فلاسنا وين كان نكون يا شنو نخدم ابسوليومون ويا من اظن اش الماس ما بين شامبيون ويا من اظن بوين دايا كي ويا كان شادنا وين كنا رخام ويا خويا انا راه وي انا ربي شوال نسن انا غاطا دمو هذا هو اللي ابسوليومون يعطيك الصحة إذا كان تافونسي تخص تربعتنا دين تخص كواياكي أنا واش سيداقل ماشي هذا هو يعطيهم نوم كاين الطيفة كان تعجبني تلعب هو يعطي ربعتي وتخص تربعتي واكدين تخص إذا قص نخدم كي فوس أنا معاون ماشي مثلا ترقيم ناض نقرا كا دعونا نعاون يعني الحمد لله ساكي لا ديريكسيون حين ثاني البيروات نصف وين الحاجه خص هضر على الناس خص وياكي تركي مالا ابسوليومون هذا دم هادي فكر بيني دهان ان شاء الله دير يوسي انجم كان ويض اعطيك صحه تذول تخدم لك لا دموع ميرسي بوكو صحه الدموع ويكون يعطيك الصحه من تشكي هيا بسلامه فوالا أصوات غورون ما تبغى هذا ديكم ويا يكون وين ما تبغى هذا تسولم أخلاق الذاكيين السريد نخدم السريد جوستومون بور نخدم ليميسيون سي بور لي سوبورتور نخدم dans un cadre organisé avec un tenir ماشي pour dénigrer c'est pour aider c'est pour comprendre c'est pour apaiser c'est pour ستين تكمات ستين لفنير نخدم تدويل تاكينين سي بور بيرميتر يعني لي سوبورتور ادينين الراينسن داشو دون لي راجل دولار بلا ما يلا هو نديرين بويرانا دونك دو كينين اذا ليسونسيال لا فيلوزوفي ليميسيون كينين اصوات غور وين ما تبغى هذا تسولم اقلا السريد أكا الذاكيني أن ودي يسول يقول كريم يسول كريم أزول هذا chaque fois أكاكي désolé كريم لا كوميونيكاسيون ينس chaque fois هادي السيولة ديال التفكان نسوقهم دالي أزول الو أزول لا سلامة عليك أزول الدمو أزولك في الأردن أزول لا سلامة كمك صافا عليك صافا والله صافا الحمد لله ساقي دو جديد على جيسكا ابسوليومون وي امك
دا شي توالد وجديد كينيا والله يقدر صحاطي ناس ها هي قضيه قديمه ساكي لا كسكينه قضيه قديمه عطوني والله عطوني بزاف وي بيان سور وي يقدر ناس لا ديريكسيون كينيا دي فوا كاس يقول هذاك قارو تسمى ما زلفانيه كيف ماشي ديريتو لا ديريت نعرف تسمى لا كيستيون ديبلوم كاين فوالا بروبليم وين دا بروبليم تيبان لك غادي يخدم العالي عند التزريد فوالا تبان ولات كريتيكيه وطرشوز لا في لي ديبلوم كان لي ديبلوم نورمالمون يخدمين لي ندير ودي سوج تارا غير راني قاعد امير ما جوا نورمالمون سيني صحاب لهنا داوينا نونطرينر لا داو نونطرينر لا ما يبدا الماتش ما يبدا دو ماتش إلا قمير اختار باسكو شغل يفو با تتراجعوا انا إلا خاص خوصل في مسال وي شورا ولا فهمت سويس وقيل وزاره اوفيسيال بوزيدي سي اوفيسيال داين اوفيسيال سي اوفيسيال داير زمرد وليد لي زيماج ثاني تفين ارتم سكاكيتورا شريف ملال كود نسيم بن عبد الرحمن لو ديريكتور جينيرال دونك يا لو بريزيدون كود دوينا ثم سخار لو ديريكتور جينيرال فوالا دونك ستنيا العقد السكيني باش القرشنا كني فوالا سي اوفيسيال ولا ترافق غير محسوك تقديم ناس خطر تينا نو خطي نورمالمون خطي نورمالمون سي اوفيسيال لا بروف ثاني يرسل لبسه انه اوزو ماشي تقديم من الميكانيد النولفا نا خطي فوالا اتوليض يرسل لا توني لا مارك اوزو من الميكانيد النولفا لا مارك كينيا فوالا يعني يفيك بوزيدي الحاجه العالي مثل بوزيدي يروح الى مومون ياكي باسكو بوزيدي سا ليكسبيريونس ماشي ادريني سنا خام سينا راه خام باسكو يخدم 6 موا لي جوار كاع عاود نقول سنا ساكي 80% معاك دينا غادي ولا شكون يجا قلت لك روح هادشي سنا خام بوزيدي سا ليكسبيريونس خاصها يبدو يمثل الشامبيونا رابيد يكتب لي جوار يكتب لا ديريكسيون يكتب لي سيبورتور هذا يخدم 6 موا جيسكا يمكن بربي يخدم 3 زون يكون لا مونتاليتي دي جوار الجيريان يكون يزرك كريس الحلو ليكيب صافي دير ماشي بلونطار كاينين غير قاد لعب 2 ماتش 3 ماتش 5 ماتش باش كاينين هذه سيناري جوار هذه سيناري فيكتيف هذه بون يعني روماركات يروح در جيسكا مود جونفي واقيلا في فيريي دوزيام تور يروح يبلط كان يربح برومي ماتش يخدم 11 لي ماتش نو يربح لي ماتش يعني محسوب فيك ما كاينين سيون نتي قبل لا سيزون دي غير النهد ديال سي باراي يروح على النهد ديال سمي يروح على النهد انا كي يروحوا ميليو دو لا سيزون ديال سي باراي ديال يبلط كان يسنافري صافي ديال ليكيب يسنافري صافي يسعى ليكسبيرونس ديال شغل كي الحاجه العالميه تكون ذوينه اخر فوالا اكثر باسكو يدير ناس سي با فاسيل مونطرينور دي هدر ديال التريبول ولا غير تيري بلال يقرد ميم لي فوت الاربيط فوالا يغلو وجوار البرج يعني ناسي الاربيط كونكوا فوت صافي دير كاس كفر وجوار هذا ماشي تعاون الجوار ما يو لونطرينور لالين هذه يعاون الجوار هذه يعرفوا الجوار يعني في فورسي هذه يحس الا ارتمس ينسون با سول الجوار ني حساني ما يسوحدس فوالا تما بيان سور سي امبورطون كاين هكذا ناس الخدماني محسوب كي يخدم زلفان انا جيسكا لامبورت كي لازم تيخدم معايا بوتي لازم تيخدم سلام كامل لازم تيخدم ميم اذا كيسال اكسبيريونس ديال الفوتبول لازم نخدم خدماني تفكر الشيما تاكتيك لي مراد نغير لي جوار سيني نكون قايل وساوني لا خدم فيك كاين خدم فيك كاين برات تيحون تيليفون ديال
سيبيه فوالا الا قانون ترينير يقدر يعقل يجذب يقدر ينقز يقدر تصلح حوايج يقدر يقدر يجوال باسكو لونترينير زاد لونترينير دموع سي 50% داخل ليكيب با وي دوزيام ميتو سي لونترينير قلاب ابسوليومون نكون يغلي هنايا فرونشمون ولا لاكسيون ويا الماتش يعني هذا سمي الماتش ني ويا دوزيام ميتو الجوار التونيزيان يهف ولا كي ويسقرب ديفون اي خدمه شونجمون يستفاد دان جان جوار يتنضح كل ماتش العارفين كاين مي درنا خدمه شونجمون لا دونا ديفون باسكو يا مقار يخدم على بريباراسيون منا وين يديمار لي برومي ستاج مي الساكيني وين يحقق كان داني ستاج بلوس يا يموت الو يشوف هذا الجي يسكشن يجاوبنا فرونشمون لا الهامي برومي ماتش دي سي ار بي فلاس وبون كوراج ديالي تنمير الثاني تنمير ايا ميرسي ايا ارينا وقت القبيل صح ميرسي بوكو ايا بقى على خير سلامة تنمير ثاني تكيد دائما ستنفيد ليميسيون سينير تنميرتيك نسعد في دالي غيجانا شحال هيا اسنيني نكيني جو ني با دو رونكون ما تبغى ماذا دوال مرحبا يسون il ne faut pas croire باللي المسفهمة راه كان فكرة تمثال والمسفهمة راه ان الناد كالكا راجل يفو لي ريسبكتي اي كومبري سورتو وذ وين ولف نخدم ليميسيون دونك امر الفغي اون فا ريسبكتي لي راجلني دونك من بعد يضرا دوين ديضران فوالا خاص تولي هكا لودونس او ندينير ويدي غيروح جانا شحال كنت قلنا راه سي دوماج جوري فولو هذه لين السما السكينه جالسن اكويت جالسن النصر سورتو غادي يسولني لوكسمبور سيني النصر ما فاض دوال مرحبا يسك ذا خاميك ذاكيني فوالا أزول وسهلا بروبليم وين تنتخطي دونك ويدي يروحن كويس إلا إبراهيم إلا بون جعفر يسولد تكفري ناس يسول تسوين لويض إلى مخلوف إلى كندا أطس بويد يمولف تسكين دكاكين مقران ديغني مشقله شيطان كيدس لا غالب سي سا لا جيستيون سي اون جيستيون publique d'une émission donc on est obligé on est amené à modérer même ويذين زرا قربن ورنا obligé على نخدم هكاكي voilà ce qui ça me fait plaisir il me la l'audience tous les هكاكي 309 personnes pour 320 c'est une bonne chose ça me motive باش ترجع ليميسيون هاكيني الوقت اللي نقال تخميمه تخدم كان يثيك الترطايض هكايا تولي غادي يعني التوب شات تسوى عطاسي دي تساوين اول اوليني غو تسديني كاريو ترا كان pour le reste vous êtes libre de vous exprimer دينا دينا كان التوب شات مويلا تدو فمران il n'est pas il m'a fait la vidéo le top chat a été désactivé pour cette vidéo. À la page le texte de présentation de lien et sauvegarder vos messages. On va sina atsorham atwalim كبون ديوران كرا تسوي عثيد ديويون رشيد وارين ناويهين أتدفم دي البلوج يمين سما kabili.unblog.fr ذينا يتسوفغاردير لي ميساج نون الصغيمان أكني باش وتروح باش أكني وتروحوا نارا لي ميساج أكني فوالا أمودي سوالن ذاكيني أزول الو الزول لا سلامة الزول الدموع
لا سلامك جيد صافي سلغاكين أنا يوام سي لاكسيل سي باري أكسيل سي باري لا سلامك صافا صافا كي هنا ربي شيني بخير والله صافا الحمد لله أخلاق Ça fait plaisir. On se maintient. Voilà. Il faut, مازال الخير bien sûr, ça fait plaisir en tout cas نخبيك. نظنوا ما سوا لايك تزيك ما إلا تشفير. Oui, je fais un cas c'est semaines. Oui. Eh ben. Ouais, voilà, donc ça fait plaisir à Demohan et voilà, Dinarkan, il n'est jamais trop tard pour bien faire. Absolument. Je pense que c'est une bonne décision qu'ils ont pris de remplacer l'entraîneur Nizifani. Voilà. Je pense qu'il y a des Niraïn Bon, il a raté. La Tunisie, il n'a pas suivi. Déjà, les stagiaires garantis. Ces joueurs, il ne les a pas suivis à fond. Karouf qui gérait l'équipe Inada. C'était pas lui. Oui. Ça fait même pas un mois et demi. Oui, absolument. Il y a beaucoup de joueurs pendant de mécaniques pendant quoi. Voilà, donc ils n'ont pas. Il y a eu 9 mois il y a eu 8 mois de coupure. À la Tunisie, il n'a pas su gérer. Je pense que ils auraient dû faire ça un peu dès le début. Nous, peut-être que la direction au Menen, la licence une dérogation, voilà notre dernier moment que faire. C'est impossible. Et en même temps, le cerise sur le gâteau, c'était le résultat. C'est pas le résultat, c'était la manière de jouer. Absolument. Franchement, je m'en fiche. Il y a eu une déception. تسوى انا دمو عنده والله راه بخسر الملعب جو بريفير نلعب مليح ça peut arriver d'encaisser un but اخسر الماتش mais t'es satisfait du rendement de l'équipe mais franchement pas être connaisseur du football et l'équipe n'avait rien produit c'était pas du tout un jeu il y avait pas d'action il y a pas de mal à dire la vérité au contraire il faut savoir se remettre en question et arnaque des rangs trouver mais ça reste naoui. Oui, absolument. C'est ce qu'ils ont fait. Vous y dites, je sais pas, j'allais signer un contrat, peut-être que un an, bon, je crois, de toute façon, Zoran, ils font pour l'intérêt de Giaska. Absolument. J'espère qu'il va trouver au moins, je sais pas si c'est une transition, pourquoi pas, Bouzidi, il peut faire l'affaire, même sur le long terme, il est connu beaucoup plus pour sauver l'équipe. Arnaud aussi, il s'occupe bien des jeunes. Avant Dumas, c'était lui, voilà, il sait s'occuper des jeunes, de la formation, etc. J'espère qu'il pourra faire quelque chose de positif. Il faut rester optimiste, de toute façon. Il faut rester optimiste. Le football, dans le monde entier, de toute façon, il a régressé. Mais j'ai absolument. Le championnat, oui, peut-être que grâce à les autres championnats, il commence à augmenter le niveau. Le niveau mais les championnats d'ailleurs déjà 6, il faut dire, c'est pas un niveau top. Il y a après 9 mois d'arrêt, bien sûr que faut pas s'attendre à ce qu'il y ait des buts, des belles actions, de longue durance. Il faut du temps. La Giaska doit quand même produire un certain jeu. Il faut qu'il y ait de l'amélioration à partir du 3e, 4e, 5e match. J'espère qu'on va l'amélioration et je prépare quand même à les supporters. Ils ne doivent pas s'attendre quand même à encore un grand match un grand match après le CRB. Le résultat viendra uniquement avec le temps. Inch'Allah, c'est un crescendo. Petit à petit, elle aura un bon niveau. L'essentiel, c'est la progression qui compte. Absolument. Il faut aller. Voilà. Il faut de la patience. Exactement, il faut de la patience. C'est parce que c'est un niveau trop limité. C'est vraiment trop limité. Il n'y a pas dans un match de foot, il n'y a aucune action. Aucune action. Il y en a les joueurs, j'ai l'impression ils ont besoin de quelqu'un qui va les décomplexer. Ils oublient que en fait c'est qu'un jeu. C'est du football. Il faut savoir, ils ont la chance de
de faire une passion un métier. Absolument. C'est devenu. Donc voilà, il faut laisser exprimer leur talent et un entraîneur qui va les décomplexer, bien sûr avec un minimum de rigueur, mais ils doivent quand même se faire plaisir sur le terrain. Chaque match c'est le match de leur vie. Non, il faut se lâcher. J'espère que Bouzidi pourra trouver les bons mots surtout et qu'ils aillent de l'avant. Des choses rares mais il a Abdeslam Millier toujours. On a suivi uniquement Youssef Bouzidi, bien sûr, on saura demain, après-demain, on saura que réorganiser la direction, réorganiser le staff, c'est uniquement Zelfani Rohan, donc on le saura demain, après-demain, certainement, on aura tout sur ça. D'ailleurs, ضمع نيكي هكا اون ديريكت ضمع مسكلاري سالم وين يهضر لا كومونيكاسيون لا جي اس كا ضمع ما يزمر هذا دي السيول هذا غادي يجاوب كويس في تقسيطنا كاين يقول في السوالد ما يسولا غير سي افيك بليزير ارسنسل مسكلاري ما يزمر هذا دي السيول هذا غادي يوين اول غف quelques interrogations puisque bon على كل حال نولا Bouzidi ça y est il est installé il a été installé hein, donc c'est officiel ولاش الهضره il y a des photos il a sa tenue avec le لوزو تدوالين ذاكينين ودي تدوالين تدوالين ذاكينين donc il a كلش donc Bouzidi خلاص c'est lui l'entraîneur la GSK. Tout le reste, pour Abdeslam, c'est vrai, il y a des doutes, il y a le rachir, il y a un ultimatum, il y a 5 mois au-delà du 28, on est le 28. On est le 28, donc donc automatiquement, normalement, il n'y a pas de raison, d'autant plus c'est un connaisseur, c'est un grand sportif, c'est un grand de la GSK. Normalement, le reste, on le saura parce que Ouroumin Gharan est Abdeslam Ouroumin Gharan, c'est un coup de tête. Donc voilà يغاضي الحال سي با ماشي حاجه نتا ماشي حاجه نتا لا نويديتي دينا بار تليفون ونقفل نند سي با بوسيبل ماشي اون ريان كونتر الزلفاني اون طونك بيرسون نا لي كومبيتونسينس نا كوا كو سو سوا نند سي با سي انادميسيبل نكوني ان كرون كلوب ينحمل لا جي اس كا avec un entraîneur, c'est comme s'il est humilié. L'entraîneur, non, il est humilié de les tribunes. Donc c'est la GSK qui est touchée. C'est tout, mais les gens ils n'ont rien contre. Ce dernier, il a une part de responsabilité puisqu'il n'a pas la licence CAFA. Il faut qu'il se mette à jour. Et il a même les autres entraîneurs les autres qui sont dans son cas, il a pour exercer le métier d'entraîneur, de coach principal dans un club professionnel, il a la licence CAFA. C'est un cas. Il a la loi, nul n'est censé ignorer la loi. Nul n'est censé ignorer la loi. C'est un principe de droit. Hein? Je sais, mais Adam Mohamed, vu qu'il ne peut pas être sur le banc, dans le pire des cas, bon, je ne me mêle pas, ils vont leur proposer un autre poste. S'ils doivent lui indemniser une grosse somme, à se proposer un autre poste. Pas préparateur physique, n'importe quel autre poste, mais la GSK a besoin d'un entraîneur. Un simple exemple. ثلاث فرنسا وفند تسوي لي سي طون ميو هذا ما كان باسكو سي فرا تزين توالي في قراين مضبرون ذنوثنا سيفرون ابارامون فرنسا اون لور سويت بون شونس وخلاص هذا ما كان
Exactement. Mais concernant Abdeslam, j'espère quand même qu'il restera parce que c'est un enfant du club. C'est uniquement l'intérêt de la JASC, c'est un enfant du club déjà. Absolument. Puis c'est le côté sportif qui m'intéresse. Ça, il s'en fiche des contrats, des choses, quoi que ce soit. Là, c'est pour l'aspect sportif, il a donné son avis. Il a été clair dessus. J'espère que la direction, ils vont pas le. J'espère qu'il y a quoi. En tout cas, on souhaite que du bon et la Giasca. Ça sert à rien de s'inquiéter. Je pense que voilà, c'est c'est qu'une première journée du championnat. Une dernière chose, franchement, Aknouala. Je pense qu'il faut rapporter le maximum de points dès le départ à Damouad. Parce que le championnat est déjà, le Covid, 38 journées, ça va être compliqué à la fin. Le Covid, on sait jamais, ils se mettent comme l'année dernière et ils vont désigner un champion au plein milieu de la saison. Donc franchement, c'est pas une hypothèse. Absolument. C'est pas. Toutes les 38 journées. C'est peut-être qu'il faut prendre en considération ça. À tout moment, ça se trouve que ce championnat, ils vont désigner un champion. J'espère que voilà. Merci beaucoup. Voilà. Merci. Voilà. Donc, الزول السلام انصراجوك ما قولت ديلال لا سلامك سلامتي بالقسمية تصور لينا جي با بي ريبوندر لا غالب زريغ تيلي دون ريونيون كاش حاجه دونك الله غالب معليش سان في ريان Voilà, on était en réunion, on je pouvais pas, on était pris, donc voilà, c'est pour ça que j'ai pas répondu, donc معليش il n'y a pas de problème. لا سلامك سمحي كان فوالا لا سلامك سلم اتسفهم كان وذي دي تولين وذي دي تاكيني اتني تسفهم راني واكشيني باش يفون سويف افيك ان بو بلوس دانتيري دونك Selm Clarin, le chargé de la communication au niveau de la GSK, a tenu qu'un Karan Besh arrête plus de détails sur ce qui s'est passé à le match, le départ de Zelfani, l'installation de Bouzidine, on se pose des questions sur Abdeslam. À savoir que Selm Clarin أكن صراجو أجاوب ذاك في كينيا. دونك قليلك أجاوب هذا. فوالا. pour زلفاني d'abord il a قدر تفهمي الغاشي زلفاني n'a pas été limogé. Oui. Zelfani, la direction de la GSK a tout fait pour lui obtenir la licence. Il a ramené des documents, mais comme le DTN il le refusait à chaque fois, malgré tous les documents présentés. Donc, il n'y a pas eu possibilité. Même les téléphones, ils ne répondaient pas. Quand il s'agit de la presse, il tirait aussi la direction pour lui demander des choses. Donc, on a vu que il y a un acharnement au niveau de la DTN concernant la licence de Zelfani. Bon, même la dernière fois, il a eu le diplôme. C'est un master, je pense que en préparation physique, donc ils ne lui ont pas délivré la licence. La licence malgré les autres documents présentés. Donc, qu'est-ce qu'il a fait Zelfani? Il est venu 2 jours avant le match contre le Kaba. Il a gagné la vie. Et alors, 2 jours avant le match contre le Kaba, il y aura le président, il y aura le DG, il y aura les dirigeants du club. Il y a le match qui quel que soit le résultat, il est à droit. Donc voilà un petit peu, il faut rétablir les vérités. Zelfani, c'est lui-même, il a vu qu'il n'y avait pas possibilité, on était dos au mur, la DT ne voulait rien savoir. Donc Zelfani est venu, Inès, le match quel que soit le résultat, mais il fait le match qui est à droit. Donc à l'avance,
déjà, il a informé la direction. Ok. Voilà, c'est bien. Donc c'est un accord à l'amiable entre les deux parties. Vraiment, c'est un accord à l'amiable entre les deux parties pour Zelfani, donc qui avait décidé bien avant le match avec Iraderoh parce qu'il a vu que impossible d'avoir la licence malgré toutes les démarches qui ont été faites. Donc il décidait d'Iroh. Pour le reste, vous allez avoir des informations peut-être demain matin. Donc, on va les donner concernant le staff, le reste du staff. Donc, pour ce qui est d'Abdeslam, il était présent aujourd'hui à la cérémonie de signature avec Bouzidi. Donc, il est là. Mais le club, il est là. Il était présent cet après-midi via la cérémonie de signature du contrat de Bouzidi. Ils étaient ensemble, il y avait tout le monde, il y avait toute la direction. Donc, Abdeslam, il est avec le club, il est toujours directeur sportif du club. Absolument. Les questions, s'il y a des questions à poser, il n'y a pas de. C'est par rapport. Donc, Bouzidi, c'est pas la peine de le présenter. Bouzidi, il a fait un passage en 2017-2018. Il a assuré le maintien de la GSK. Il a conduit l'équipe en finale de la Coupe d'Algérie. Et puis, il y a eu séparation. Cette fois-ci, les contacts se sont très vite passés parce que c'est quelqu'un qui aime la GSK, aime la GSK, il tout le temps à la GSK, mais il est parce qu'il y a un long entretien différent. À cause de j'ai fait un entretien à différent après, différent peut-être demain matin. Donc, il n'aide que donc, les contacts, ça s'est très vite passé. Ils n'ont pas perdu beaucoup de temps pour trouver un accord. Bouzidi partant avec la GSK pour une saison. Donc il a signé un contrat jusqu'à la fin de saison. Jusqu'à la fin de la saison. Une année, voilà. Très bien. Très bien. Voilà, maintenant, s'il y a d'autres questions. Oui. Non, globalement, parce que les gens, quand même, qui s'inquiètent, on peut avoir le football, uniquement la communication. Là où il est très شوية sur le niveau de l'équipe, le match prochain match contre le MCO, non, je peux rassurer les supporters qu'on a, je ne vais pas dire qu'on a une très bonne équipe, mais je peux rassurer les supporters qu'on a une bonne équipe. Une bonne équipe avec des joueurs pleins de qualité. Bon, c'était le premier match de la saison, tout le monde a vu. C'est pas pour justifier. Le Kaba a joué en bloc bas, donc en défense, tout le monde en défense. Il fallait la vivacité, il fallait devant. Peut-être c'était le choix de l'entraîneur. On ne peut pas revenir. Je peux en tant que journaliste extrêmement lire le schéma, pourquoi ça n'a pas. Les joueurs ont joué un petit peu crispé aussi. Il y avait une certaine pression. Il y avait. Mais ça ne veut pas dire que ce n'est pas une référence. Le match équilibre n'est pas une référence pour dire que la GSK c'est rien à Hajna. La GSK c'est aura son mot à dire avec l'effectif qu'elle a. Nous avons 38 joueurs. Il y a de jeunes joueurs, de jeunes talents. Nous avons bon espoir de faire une grosse saison à Sgouaseki. Donc, nous menons toujours. C'est le premier match. C'est le premier match de la saison, donc même les joueurs, ils n'étaient pas libérés, ils n'étaient pas. Mais les joueurs, il y a plusieurs joueurs qui manquaient, qui pouvaient donner un plus. Donc, c'est passé. Je ne peux pas faire, puisqu'après, je ne peux pas faire un petit peu l'analyse, et tout, même que j'ai constaté, et tout, mais qu'on a joué contre une équipe qui a joué au bloc bas au sein de un résultat, au moins, on avait qu'un nul. Donc, il fallait de la vivacité devant. Devant, il n'y avait pas de vivacité. Eh ben, on a fait match nul, il faut faire avec, mais ça ne pèse pas sur le moral. Il y a donc ça ne va pas peser sur le moral puisqu'ils savent qu'ils ont de la qualité, ils peuvent mieux faire. Je pense que le rachat va se faire, Inch'Allah. Le rachat, comme ça, les gens ils vont avec le MCO, on va jouer à l'extérieur. Donc, nous, maintenant, on a eu un bon résultat du MCO. Voilà un petit peu. Nous avons encore
37 matchs ماشي يوني مازال زاد لا جي اس لي ديرنيير سيزون سي با لا بروميير فوا خدم نول ا دوميسيل لو بريمي ماتش 3 سيزون دافيلي لو بريمي ماتش ا دوميسيل سي لو نول اللي تقدم دونك تغال شغل مي جو ديري كو افيك ان peu plus ils n'étaient pas décontractés, ils ont joué avec, on a vu les joueurs un petit peu crispés sur le terrain. Peut-être c'est par rapport à la pression, peut-être, mais je sais que avec l'arrivée de Bouzidi, il sait comment booster le groupe, il fait confiance aux jeunes. Je sais que la GSK est sur le bon chemin. nous Sekir qui domine Winnie Dioussal même Bouzi de Sekir la GSK c'est une équipe qui joue les titres on va s'y mettre tous ensemble نكونوا نقراو jusqu'au bout ولاش خاصة دينينا خاطر نكونوا ثورة وكنا نبنى الحاجة ناطورة le supporter c'est vrai qu'il s'inquiète c'est un peu plus ça la GSK derrière et tout donc c'est un club un petit peu particulier avec la pression et tout mais نكوني اسني كان لو سبورتر باللي خاطر ما تسولي لي كومونتير هكذا نغرق زلفاني ما يروح زلفاني شغل يروح زلفاني شغل بموا ما يروح دونك il y a des tas de trucs donc la seule chose qui intéresse un petit peu la direction du club c'est de travailler de faire en sorte que la GSK soit toujours au sommet que la GSK pour faire plaisir à tout le monde خاطر كتستمع دوك لي كومونتير كل يوم شنو يدير كل يوم يدير القروس وي فوالا ان تي بو خاطر هذه اللي لعبكم كان سماك ديني اكيني لا جوار كيولي سوا والساره انا كان ثم بعد ما يتقرق كاين الشغل يروح لونترينور كاين الا قد يروح مي يروح كاين الشغل يروح شغل كيدبر فوالا ان تي بو ça laisse un petit peu de mais heureusement انا كنكوني دي لا ديريكسيون comme je vois tout le monde est décidé de faire une grosse saison à Sekir nous avons un effectif riche 38 joueurs, on a presque deux équipes complètes. Même Bouzidi il était content puisqu'il connaît certains joueurs. On lui a fait un petit peu la direction, elle l'a mis au parfum un petit peu sur l'effectif qu'on a, les jeunes et tout. Il était vraiment ravi. Quand j'ai un effectif aussi riche comme ça, j'aurai la possibilité, j'aurai des choix à faire et tout. Il faudrait que tout le monde se donne à fond. Il a qu'à le faire. Voilà. Voilà, et on rassure nos supporters par rapport au match contre le Kabak qu'il faut crier, qu'il faut s'alarmer. Nous avons une bonne équipe, nous allons jusqu'au bout. La GSK aura son mot à dire, que ce soit au niveau national que continental. Même la Coupe de la CAF, nous allons, l'objectif tracé, c'est d'aller le plus loin possible et pourquoi pas ne pas la remporter. Voilà un petit peu. Inch'Allah. Au niveau national, il y a le championnat, il y a la coupe. Inch'Allah. Monsieur Belkacemi. تنميرتيك نكيني مالوروزمون الا هو مكتي هذاك السؤال هذاك درنو دما ان شاء الله دما ديال ليميسيون الاول باسكو ديال اللي رشيد حموتان ما الا شويه مثلا ما الا الريزو راه الحاجه غير السيوله برسميها كازكا شغالك تخدم الصباح دي زيميسيون il va y avoir quelque chose qui va sortir الصباح en plus de l'entretien de Bouzidi au niveau du staff donc كازكا l'avenir il va y avoir voilà وي تنميرتي le staff parce que Bouzidi يبضد الى قد يولي غيتو maintenant aussi il va y avoir des décisions qui vont être prises mais la famille de la GSK la direction elle est sereine les joueurs ils sont sereins l'équipe n'est pas c'est pas une catastrophe être nul pour la première journée même le championnat là long c'est 37 journées donc il faut rester debout il faut se remettre au travail et il faut y aller voilà. تنميرتي مس سلم كلاري voilà merci à demain ما يبغى ربي l'émission dimanche soir foot avec قمتنا رشيد حموتان ماذا بينا دينا بلوس يعني سيادة possibilité اكيد نسيو الحاجه مثلا لا possibilité يا الريزو يا on va discuter de tout Chypre, Ersioula, il est Rachid Dinan, Rachid Isnacham, la GSK, donc on discutait à bâton rompu
et on est là pour répondre à toutes les questions pour satisfaire les supporters de la GSK. Eh ben, تنميرتيك ميرسي بوكو رزق ما يبغى ربي غير فوالا تنميرتيك يعطيك الصحة مسيو بالقاسمي. بون سواري صح ميرسي. Voilà, Salam Dimas, Salam Clarin, donc le chargé de la communication à la GSK, voilà, il donne de l'importance pour la GSK, il donne beaucoup d'importance pour les supporters Inès, lorsqu'il y a un signal fort sur certains sujets, la GSK elle réagit toujours توالمت هكا كي ثورة ان شاء الله اغف لكن بوسلاماي ادي فك سورتو اسكوا سكيني ومن بعد رزات ادي فك ربي الخير نظن باش اتصز لا GSK ارزات فوالا اصوات غور وين ما تفهم هذا السولم هذا نو كرا نو كرا يدون باسكو لو يدي سوالن يسيان هذا السولن من بعد مازال لودونس تقوام ويدي ديلان ذاكيني هكا كي ثورة دونك ما تفهم هذا السولم اقلا ذاكيني اصوات غورون. أزول ودي السوالن لا سلامة. أزول داب القاسمي صافا. والله صافا الحمد لله. أنوي غادي السوالن؟ سي بويرة مهدي سي بويرة. مهدي سي بويرة لا سلامة كمهدي صافا. ألو. لا سمير تيكجدا. وي باوي يوتود في الوقت. سمير هذيك كاسي تيكجدا وسمير. تقارب دار تيكجدا؟ يوتود في الداكي تيكجدا وي. اسكو تقارب دار تيكجدا؟ نقرب دار تيكجدا دونك يوث. وي فوالا. 20 مينوت. دلوقتيس. سمير حسات مليح. وي هو يكون الحسيت ذاك. ولا نمشي بالقاسم وكيد. نعم. بصح. وين كون الحسيت ذاكين. ياك بصح. يحس مسمر. بصح لا كابيلي كلو سونتر اون جينيرال. ابسوليومون. وي. اما كذا شرا غادي نيض. ناك وكي كيدي سوالنا. ناك وكي كيدي سوالنا في عبد السلام. وي. عبد السلام il est maintenu parce que il est Miguel Bouzidi. apparemment يقال بلي هنايا سي لا ديريكسيون ما يخمز الفنانين كاينه بروحها باسكو il mérite pas être l'entraîneur de la GSK. نو تا كاين الاداره تورا تسريط بلي تا كي تمثل تا كي داين نجاوب في الناس اش راه دار النظام فوالا. D'accord, c'est confirmé. تا كي لافير il est close. كيف راك دير et j'ai juste envie de elle est close là voilà. تنمرتي. كاين حاجه دينا مي سانسير كوندوليونس يربق شي يكتب فان ليفورنيا. الى انا كنت تقريب دار مليح قموشي كذا رواندا تسوالو ظهر الميكرو هناك باسكو مولاش ودي تفار الصوت كاين لا اكني سميو فوالا. même la connexion France بصح même la connexion France. فوالا je veux présenter mes sincères condoléances يوم حبيبنا يكتب فان ليفورنيا. سي رحمة ربي. وي. qui a laissé un grand vide un fervent supporter de la GSK. وي تاع رحمة انواع اين غادي اسمي سالم بورني. سالم من بورني تاع رحمة. سالم.
تغني أثير رحم ربي واش ندعوكم ان شاء الله الى ليستي ان كرون فيد ان شاء الله اثنزيل الجنة ان شاء الله ان شاء الله امبراف تيب فوالا دي في قلب الصفر ادي في قلب الصفر مولاني سدي غني فوالا ودي في قلب الصفر مولاني ان شاء الله يا ربي إبا تنميرتيك ان شاء الله ذا الصحيح وإذا يدسلنا كويس دعو تسي الجنو ماكينين يبغى العفو ربي يرحم ربي تجعل ربي الجنة الرحمة يعطيك الصحة ابسوليمون تنميرتيك ميرسي بوكو امادي نفرح هذا الرحمة ان شاء الله يا رب ان شاء الله امين يا ربي هيا تنميرت بقى على خير فوالا نتكمل ويبغى ادي سيول نوا وكيني ندي سوالنا كيكي ازول تاع محمد لا السلامة غنيوا نودي السوالن يوسف في فرنسا لا السلامة يا يوسف صافا الله يسلمك صافا كي هنا ربي تاع محمد يكون وانت تيليم صافا اخلاق الحمد لله اميك ذا شي تولى لاكتواليتي بوساكيني ذا شي تبغيض اتداويض l'actualité Boissagui pour moi c'est une bonne nouvelle. Oui. Le départ de Zelfani. Oui. J'ai eu l'occasion ce coup-ci d'atteindre deux matchs de physio, j'ai rien vu. Oui. D'ailleurs ça m'a fait ça. Oui. Déjà un entraîneur sans diplôme. Oui. Après je laisse M. Clary je dis par rapport les nouvelles du club. Oui. كمل أولي que l'anarchie oui excellent bon que l'anarchie qui peut تحبس إن شاء الله que les Gouassen vedder les entraîneurs j'espère que تحبس aussi ان شاء الله كل دير 10 لي جوار نعاد نريكريتي 10 لي جوار جيسبر تعاود تحبس اوسي parce que bon on s'est dit que avec la nouvelle direction هذا بروبليم سوالنا كيد نغمك يا ان بروبليم يوسف هذا بروبليم دو كونيكسيون تسكوبي لا كونيكسيون هناك فوالا نساوي كي دي سوالا ما كي سوالي يوون دونك وني ساعة دوبل بلوس نعم كي قارن ومن بعد يكوب افيك نو فوالا il nous a mis en attente voilà et ben تنميرتك يا يوسف il nous a mis en attente الو فوالا تنميرت يا يوسف لو يتراجعون هذا السيولن أصوات غرون ويبغى هذا دي سيول غيولث باسكو نسعى نو بتتر اون دميور با بلوس فوالا أصوات غرون الو لا سلمك السلم وي يا سلم لا سلمك مسيو بالقاسمي سي جوست بور اون بريسيزيون خاطر توالى لي كومونتير توالى هو كي الانترفونور كي السيبورتير كي غاتت الصحه وكي يسولن دونك le problème de l'entraîneur Bouzidi a signé un contrat, il est le successeur de Zelfani. Demain il va entamer son travail à la GSK. Demain il va rencontrer l'équipe, il va entraîner, il sera là pour dériver. Donc on n'en parle plus. Absolument. La succession de Zelfani est assurée. Il a signé un contrat bon du pouvoir. Il a parlé, il y a une vidéo, la cérémonie de signature où il a parlé, et puis il va avoir un long entretien demain qui va sortir sur la page Facebook de la GSK. Donc normalement on ne doit plus parler. Ça y est, le problème est réglé. Absolument. Il y a les commentaires qui vont lui donner les jeunes. Il y a eu une séparation à l'amiable avec Zelfani. Donc il va rentrer en Tunisie. Donc le problème est réglé. Donc Zelfani, Bouzidi, il a signé officiellement le contrat. Il va
quand il va commencer, entamer sa tâche, sa nouvelle mission demain à la tête de la GSK. Très bien. Reste l'autre point. L'autre point, il n'y a pas de doute. Quand j'ai dit Lina, je suis mal expliqué, mais Demir, il était présent, donc il est là, il n'est pas parti. Absolument. Abdeslam et Mokbel, ils étaient là. Il va y avoir des images demain qui vont sortir. Il a encore